ویری ویری رحمان الرحیم. السلام علیکم دوستوں, کیا حال ہے؟ امید کرنا تسی ٹھیک ہو سو. تو تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل صابر دے سنگ. دوستوں آج دی ویڈیو کر دیا شروع. گرمی بڑی ہے تے منجیا لیندے ودی عوام. تانوں وی کہنا ہے منجیا کس طرح عوام جڑی نا لیندی تے انجوائے کریں دی. زیادہ عوام مو زیادہ عوام انجوائے کریں دی. بی جے پٹین دین تانوں سارا نظام وی کہنا. ਸਾਡੇ ਸਹਿਵਾਲ ਦੀ ਫੇਮ ਸ਼ਖਸੀਅਤ ਇਫਤਖਾਰ ਆਕਿਫ ਸਰ ਸਾਡੇ ਪਿੰਡ 'ਚ ਆਏ ਹੋਏ ਨੇ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕਰਦੇ ਹਾਂ. ਸਾਈਕਲ ਗਰਜ ਯੂਟਿਊਬ ਚੈਨਲ ਅਤੇ ਸਾਈਕਲ 'ਤੇ ਆ ਰਹੇ ਨੇ. ਸਾਹਮਣੇ ਸਾਈਕਲ 'ਤੇ ਆਉਂਦੇ ਪੈਣ. ਸਲਾਮ ਅਲੈਕੀ ਕਰਦੇ ਹਾਂ ਇਹਨਾਂ ਨਾਲ, ਦੁਆ ਸਲਾਮ ਕਰਦੇ ਹਾਂ. ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ, ਕੀ ਹਾਲ ਹੈ? ਹੋਰ ਸੁਣਾ, ਸਿਹਤ ਵੀ ਹੈ? ਠੀਕ ਹੈ. کیسا پانی آئے؟ اچھا بالکل بالکل یہ گل ہے. ਬਹੁਤ ਚਾਹ ਸਿੱਤੇ ਵੇਖੀ ਨੇ ਮੁੰਜੀ ਲੈਂਦੇ ਆ. ਮੁੰਜੀ ਬਿਹਤਰੀਨ ਜਨਾ ਮਜ਼ਦੂਰਾਂ ਨੂੰ ਮਜ਼ਦੂਰੀ ਲੱਭਦੀ ਪਈ ਹੈ. ਅੱਛਾ, ਜ਼ਮੀਨਦਾਰਾਂ ਦੇ ਕੰਮ ਆਉਂਦੇ ਪਏ. ਬਿਲਕੁਲ ਇਹ ਗੱਲ ਹੈ. ਲੜਦੇ ਪਏ ਨੇ ਬਰਾਵਾ, ਲੜਦੇ ਨੇ. کھجورا پکیاں کھلیاں. تیار ہیں. ਬੈਲੀਓ
ویری ویری گڈ منجی لاوٹ کی فل تیاری ہے تلائی کھلے کلیئر کیتی کھلے تھوڑی جی جا رہا ہے سال اچھو کدو کرنا وا تو منڈ کڈی کھلا کدو بھی ساڈے کو زیادہ منیا لگ گئی ہیں اس پاس نار دے دوسری سائڈ دے جڑا نا منیا لگے کھلیاں بچڑ ماری کھلیاں تھوڑے تھوڑے راہ دیں زیادہ منیا لگ گئی ہیں اس پاس لگ گئی آئے آیا ہوں بوڑ بوڑ تو کڈے سی پیٹر سٹارٹ کریں پین پیٹر سٹارٹ ہاتھ نہیں ہوتا پانی جڑا نہیں چاہتا پیا پیٹر